السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. إذا دائما مع الاستدراك للدروس اللي فاتتنا واللي ما راكمش فاهمينهم، أنا نحاول باش يعني نسهل الطريقة وتستوعبوها باش كي تدخلوا إن شاء الله يكون عندكم فكرة يعني أحسن على الدروس الماضية. اليوم راح نشوفوا الدرس نتاع السي سي ال. عندنا السي سي ال والسي سي تي. alors سي سي ال والسي سي تي complément circonstanciel de lieu. هنا نهضروا على le lieu complément circonstanciel de lieu، وهنا complément circonstanciel de temps الوقت. دونك هنا عندنا المكان وهنا عندنا الوقت. يعطونا يقول لك بعض المرات يقول لك امبلوا دي سي سي تي ولا دي سي سي ال في الوضعيه الادماجيه، ولا يقول لك غوليف دو تكست يعني استخرج من النص سي سي ال ولا ان سي سي تي. ما معنى سي سي ال؟ نعطيكم دي زيكزامبل. نقول les enfants vont à la plage. Les enfants vont à la plage. Donc شوفوا هنا les enfants وهنا c'est le sujet، لازم تعرفوا هنا c'est le verbe. يبقى هذه à la plage. هنا je pose la question. شيء السؤال اللي نسأله نقول ils vont où. ils vont où أين. où أين المكان أين. donc ils vont à la plage. donc à la plage. à la plage إلى الشاطئ. alors à la plage شو هو مكان لا بلاج، ماهوش صديق شتاهو المعنى تاعه مكان. دونك هذا نسموه ان سي سي ال complément circonstanciel de lieu. نتوما نقولوا غير سي سي ال هذا مكان باسكو complément circonstanciel de lieu شويه ثقيل عليكم. دونك نعاود نعطيكم ان اوتر اكزامبل. نقول la clé se trouve sur la table. La clé se trouve sur la table. La clé, c'est le sujet. Se trouve, c'est le verbe. Sur la table, sur, regardez là. Sur la table, sous, vers, on, ou la table. مكان. Sur la table. أين. Donc je pose la question où. Damon, je pose la question où. Ça y est? Donc je pose la question où. Donc هنا sur la table c'est un CCL. C'est un CCL. Complément circonstanciel de lieu. C'est bon. بالنسبة le CCT. بالنسبة للCCT. عندنا نقولوا l'été passé je suis parti, je suis allé à Oran. هنا غادي تشوفوا واحد تديكوفروا معايا واحد الحاجه. alors l'été passé je pose la question هنا quand متى الوقت. هذا راه يتكلم على الوقت. l'été passé c'est quand. donc هنا c'est un CCT complément circonstanciel de temps. الوقت. je suis, je c'est le sujet. allé, je suis allé راه في الباسي composé verbe. أو هنا CCL يعني تقدروا تلقوا في جملة تلقوا CCT وتلقوا CCL. أو وهران هو مكان وليتي باسي الصيف الماضي هو وقت. دونك لي CCT يقدروا يكونوا l'été passé، يكون la semaine passée et eux l'année passée
ولا l'été prochain يعني الجاي ماشي غير الباسي prochain la semaine prochaine la semaine prochaine etc. عندنا تاني hier الأمس aujourd'hui aujourd'hui le soir maman nous raconte des histoires le soir هادو كاع الوقت يخلونا نتفكروا الوقت التوقيت دونك هادو سو سون دي سي سي تي. كاين حاجه في السي سي تي بالنسبه للسي سي ال شنو هي؟ نقدر نقول مثلا هنا قلت ليتي باسي جو سوي الي اورون ياك شوفوا هنا ليتي باسي جو سوي الي اورون نقدر نبدلها بطريقه اخرى نقول جو سوي الي à Oran l'été passé يعني لو سي سي تي يقدر يديبلاصا نقدر نديره في البدايه نقدر نديره في الاخير هذا هو الخاصيه نتاع لو سي سي تي بارابور للسي سي ال دونك بين السي سي تي والسي سي ال فرق سهل سي سي ال ليو المكان والسي سي تي هو لو طون الوقت. ان شاء الله تكونوا استوعبتوه ودائما نحاول نخلي لكم تمرين باش نصحوه المره الجايه. اذا قبل ما نمر للتمرين نتاع لي سي سي ال و سي سي تي نحلوا التمرين اللي عطيتها لكم المره اللي فاتت. دونك نشوفوا هنا لي زيليف لو فيرب شونتي شونتي سي ان فيرب دو بروميير جروب وعندي لي زيليف هنا je peux remplacer les élèves par il avec s. Donc puisque il avec s كش نكتب هنا نكتب chante تبقوا معايا chante نقلع er je supprime er et je mets ent. D'accord? عندي tu le verbe grandir donc هنا عندي tu grandir c'est un verbe du deuxième groupe tu grandis نقلع er et je mets is. On va عندي le maçon finir c'est un verbe du deuxième groupe donc le maçon c'est il je peux remplacer donc fini نقلع er وندير it ومن بعد elle prendre un congé attention un verbe du troisième groupe qui n'est pas régulier donc elle prenne عندي s elles prennent ent عندي le verbe pouvoir je peux x وعندي vous être vous êtes et enfin nous allez nous allons donc هذا هو التمرين نتاع لي فيرب دو كاع لي 3 جروب اللي درناهم الامس. دونك هذا هو التمرين شوفوا مليح الا درتوه صحيح راكم ملاح ما درتوش صحيح لازم تعاودوا داكوغ واللي دار لي صحيح واللي درت التمرين صحيح نقولها ما شاء الله عليه. روحوا درك للتمرين تاع اليوم غادي نعطيكم تمرين فوالا اليوم تاع سي سي ال. شنو طلبت منكم انتور لو سي سي ال دور على السي سي ال lieu complément circonstanciel de lieu et souligne وسطر على لو سي سي تي سطر على السي سي تي صحيح. ها هما الجمل les oiseaux migrent vers le sud حوس على يا اما سي سي ال يا اما سي سي تي. الا لقيت سي سي ال انتور لو الا لقيت سي سي تي سطر عليه. mes grands-parents voyagent vers la Mecque cet été حوس على سي سي ال و سي سي تي دور وسطر. hier il a plu toute la journée hier il a plu toute la journée يعني صبت النو toute la journée. ومن بعد elle s'amuse dans la cour واخر جمله vous jouez à la marelle. دونك رايحين تديروا التمرين تنجزوه وان شاء الله كي ندير لكم درس اخر نصحح لكم ونديروا
درس استدراكي اخر. ان شاء الله يا ربي تكونوا استوعبتوا معايا اليوم السي سي ال والسي سي تي، وربي يوفقكم يا رب ان شاء الله. وان شاء الله يكون الفصل الثاني احسن وافضل من الفصل الاول باذن الله. تهلاو في رواحكم، والسلام عليكم ورحمه الله وبركاته.